Salut! Salut, ça va? Ça va, Sahaf Turc? الله يسلمك صاحب طورك. Tu viens d'où? Toi, arabique ou française ou quoi? On mélange. Algérienne. Algérie, d'origine algérienne? Oui, et toi? Moi aussi algérien. D'où d'Algérie? Du Chlef. Tu connais Chlef? Non, moi je suis de Hennebah, tu connais? C'est normal, Annaba, c'est normal. La Sud. Attends 2 secondes parce que j'ai reçu un message, laisse tomber. J'ai vu, mais dis-lui, est-ce que tu peux appeler? Non, Et t'es en Algérie là? à Marseille. Ah, c'est bien, où à Marseille? La Juliette, tu connais la Juliette? La Joliette, je suis déjà allée vite fait, ouais. Oui. C'est bien. Et t'as quel âge? De 30, et toi? 25. Moussa est mort. Moussa mort. C'est C'est bien. qui Moussa? C'est toi Moussa? Pourquoi il me Toi, dit ça? Tu t'appelles Hamza? oui. Ah Pourquoi je tombe que sur des Hamza? Mais pourquoi ils te disent Moussa est mort? C'est qui Moussa? Paix à son âme. Paix à son âme, Allah yarhamou. Voilà. Toi, célibataire? Hey! Oh. Hein? Moi, vous cherchez une femme sur mariage. Voilà. Moi, sérieux. Et vous cherchez une femme. Moi, si intéressé pour femme. Ah ouais. Est-ce que c'est possible un mariage pour toi? Un mariage? Oui, c'est très possible un mariage. Lisez Yeah? pas les commentaires, Beignet. Il a dit quoi? Ben dis-moi pourquoi, dis-lui, mais t'as peur? Dis-lui, qu'est-ce que t'as peur? Regarde pas les commentaires, s'il vous plaît. Tu regardes pas les Mais je commentaires parce regarde pas les que commentaires, je parle en message avec une amie à moi qui est la OK. pauvre, elle est à l'hôpital, Ah, laisse OK, tomber. désolé. OK, Ok. désolé. Oh, il y a 140 personnes sur mon live. C'est grâce à toi? C'est Ils t'aiment bien, normal. les gens. يجوا عندك بيه يكتبوا لك وعلا في يوم الخير لو جاي ابونك في يوم الخير في يوم الخير T'es gentil, mais pourquoi il me dit... Je lis pas les commentaires, je m'en fous. Bref, sinon, ça raconte quoi? OK, est-ce que c'est possible mariage pour moi? Moi il est sérieux. Est-ce que toi il est sérieuse? Oui, très sérieuse. Allô? Voilà, habite où de la France? Allô? Attends 2 secondes. J'ai attends. Attends Handheld deux d'une secondes, coule c'est de grave. Non, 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 c'est trop important. Non, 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 Ok. là, c'est important. Ok. 2 secondes. J'envoie un vocal ou pas? Qu'est-ce que t'as entendu? Attends. Qu'est-ce que t'as entendu? Ma voix cache ta raccroche. أنا وين Et رحت t'as des قارح؟ enfants? أنا إيش قارح لي بقى رحت عليها ومرة قبل ما سيرتو. نقارح Et البش t'as des enfants? Merci. أنا وأنت قاعد قبل الله شهر J'ai plus de batterie. Mais je te parle depuis tout à l'heure, hein. Hein? Tu as des enfants? Non, jamais. Je suis pas marié avant. Pourquoi Jamais t'es te pas marié. marié? Moi, jamais marié. Et où les Pourquoi? enfants? Pourquoi? Parce que... T'as pas trouvé la bonne? Hein? T'as pas trouvé la bonne? Non. Inch'Allah que tu vas la Inch'Allah, trouver. Inch'Allah. Avec le temps, Inch'Allah. C'est pas... Hamza les hommes, Mektoub. Hamza les hommes. Oh mon live, c'est du nombre. Hamza les hommes. Et ouais, les Merci, hommes. Et les Hamza, hommes. c'est Merci, les les hommes. hommes. Nous, on veut Merci, les les hommes. hommes comme Merci, sur très nos lèvres. gentil. Très gentil, les hommes. Très gentil. Wallah. Mais t'es un Allez, vrai homme ou c'est t'es. normal. Je Merci. نقدر مع صاحبتي والله لا غير والله تعلمت تريسي الفرنسي خويا ما شاء الله الله. كنت سي سي اون بون بيرسون. فرنساوي نعلم فيها امي والله يشوف والله كنت جاي يعني طالع يا برا شو بتفرج عليك قول والله والله العظيم ما بين قلت لك انا اللي قاعد يلعب مع الذاكرة والله انا والله العظيم كنت تساوي عليك. قريب من الذاكرة من راسي Attendez 2 secondes. Mais de quelle misère tu parles en fait? Arrête d'avoir قعدت cette له merde يا avec ses livres. Ou là tu te fais trop passer pour je sais pas quoi, alors que c'est pas vrai en fait. Tu fais شيشان trop le اي victime, un truc de fou. شيشان Et t'es un mytho parce que pendant le ramadan, il y a des gens.
اي اخدير ولا بغيت ربي يجيب لي كارولين لا بحال جي ما با لا عرفتيها. في بارلي يا دوز يا دي جيب لي جون بور موا كارولين، جون بور جيب لي دوغول كارولين، تا جي كارولين دوغول تا با لا نصر الله رسلت لها يحفظك. كارولين ها رسلت لها الساعه قلت لها صحاب طرق قلت لها طلعي معنا قلت لي ما غاديش نحل الله قلت لي غادي نرقد اليوم. pas de la chance si tu lui maries. Ah ouais, pourquoi? C'est un mec bien. Hamza, il y a un brave صحيح garçon. خلعني يا خويا كارولين يا خويا Hamza, تخلعني j'en suis تدار معاه في certaine. الكلوبي، Après, عنده les الكلوبي hommes. نتاعها يدار Après, معايا écoute, المزيكا، moi, je يدار dis معاه Hamza, الدفعه، pas du tout. يدار مع نوال انا بريطانيا، اي يدار معاه اسمع كلش. تالي اسمع تالي دروك دروك رستت لي ساري كورة طلعت معاها قالت لي نلعبوا جولة قلت لها نقارع واحد حمزة صاحبي هوت لها في وجهها ساري كول قلت لها حقتها، ساري كول، ساري كول تاع المغرب. هذيك اوه تعال ما هو دورك في حياتي ما هو ساري كول يهضر معاهم كاع كل هي الاخرى ما عندكش تبيونه ما عندكش أولادي يقول لك أنا راني وزير الخارجية تاع الفنانين شنو أنا وزير هو الفنانين سلالة، هو سلالة، هم بيو هم بيو بيو كان بكري يهضر مع وردية كي كانت على ديدانها ولا علم العنكة وزير والله العظيم وزير الثقافة أنا وزير سلالة الثقافة سلالة. أنتم سلالة أنتم ورثتوا هذه الهضرة هكا ورثتوها هذه وراثة نورمال مال حمزة ما عرفنيش بالمرة كان معطر عكس بكري Moi, je veux me marier المرأة avec خط Hamza. أحمر، صح. المرأة خط أحمر هذه ماهيش Ah, كارولي avec تاعك. Hamza, j'ai par contre. ما عرفنيش بالمرة حمزة. Bref, تلبس لها tu veux قالت vraiment te marier ou pas? أنا ما عندي يكتبوا لها عليا. Salut, Kadjir. Salut, ça va, tu vas bien? Et toi? قال حمزة ما عندي مع أمك قول له هذا شكون؟ Vous vous connaissez? أن الله الحاج سيري. C'est mon cousin. عاون الله. كما Ah, قالت c'est لي bien. Il est gentil. عاون الله Non, c'est عاون الله gentil, الحاجه c'est كتقول لي ماري gentil. يعني C'est ma مزوج bonne بامكم amie. عاون الله ولا تحشموش علي عاون الله وعلى راكم عندنا هنايا ما تحشموش. كما قالت لنا ولا بريطانيا ومسميه روحها ما شاء الله حقيقيه ومسميه روحها الله عاون أكبر الله يا مسميه روحها الله أكبر مسميه مسميه روحها الله أكبر هذا مسميه روحها عون الله عون الله ويكتب لي تحلم Mon انتو prénom, il va avec أو Hamza. يكتب لها حمزة Moi et شاهد Hamza, لها parfait. قلت لها تيا صاير لك En كيما plus, je suis amoureuse de Hamza. اه تي واحد amoureuse de Hamza؟ واحد إذا واحد Franchement, je suis en vrai de vrai. الله أكبر والله, je suis نسمي روحو amoureuse عبد الله أنا كان ندير كان الله يزيد ندير كيما أنا والبريطانيا الله أكبر ونسمي روحو عبد الله صار لها كيما بولادي قال الله وقال الرسول وهي اللي من رؤى في تيك توك نقسم لك بالله نقسم نقسم لك بالله عاون عاون الله الحاج شوفي وراه واو دخل عندك هاوينا قال لك ايه راني نضحك ايه والله ما قاعد والله غير قاعد لك ستيلو والله غير قاعد لك ستيلو الله ما يحشمه رانا نضحك واروع اروع نضحك اروع نضحك اروع هدر مع حمزه هدر مع قلت شو موغوز دو توا قلت كاني ما Moi, je suis amoureuse d'un Hamza. Genre, en fait, c'est bref, je vais pas expliquer en live. Je vous explique. Je te parlerai en privé, ok, Hamza? Voilà, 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 ma chérie, voilà, voilà, voilà. Attends, toi, J'ai pas abonné besoin pour que les toi. gens Voilà, sachent déjà ma vie. abonné. Voilà, Entre déjà toi et abonné. moi. Déjà abonné pour Comment toi. C'est bon. Ben, après, ben, on se parle en privé. Voilà, on discute après sur le privé. Mektoub, Mektoub Rabbi. C'est pas obligé, Maria. C'est pas obligé, rien. C'est pas obligé. بالك نقولوا اصدقاء بالك نقولوا اون كوبل بالك نقولوا لي زامي وي سي سي با اوبليجي ماريا جا نو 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 جامي فو بروند سون تان دان لا في فوالا ديجا ابخون فوالا كونيت فوالا فوالا ابخوند ا كونيت لا بيرسون فوالا ابخون كونيت فوالا ابخي سا فيان فوالا سا فيان اكزاكتومون والله نو سي فري والله والله عجبتني خديرو خديرو عجبتني باسكو الطفله اللي كيما الطفله سي سيريوز اللي تهدر ما على بالهاش تهدر بعفويه راك فاهم نو مي اون بليس قالت لك بلي مانيش باغي نهضر قدام الناس اي بيت هذا سي نورمال سي نورمال ميم انا فوالا فوالا سؤال سؤال ريسبكت فوالا لو كان جيت حاجه انسانه واحده اخرى كانت قادر نهضروا هنايا بوغ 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 pour faire le buzz et tout, mais il y a que j'ai pas besoin de j'ai pas non, besoin de buzz non, moi, rien dans de ma vie non loin de je là le fais loin tout de là seul mon buzz loin de là loin de là loin de là mais il y a voilà. Bratadal Mac le prévu comme ça vous serez tranquille ok ben vas-y ben on se reprend cas بزاف خديرو بزاف خديرو ما تروحش معاها بعيد الله يرحم والديك ما تروحليش مع المرا بعيد تا كارولين عندها زوج رجاله وراك تهدر معاها في البريفي ما تروحيش ما تروحيش وتخليني يا العمر ايوا هي
ما تروحينيش انا ولفتك هاي هاي واش هاي ولفتك الثاني واش عمري الثاني يا ولدي يا دخلوا بيناتنا وياه يا هدي روحك عمري يا العديان واعرين وياه يا علي وما يا تحس بيهم صحابي يا لي هذوك جونت سي با جونتي وياي او لقاه فردة تاعو الزوجة مس على يقولك بلي ما لقيتش ما لقيتش ما لقيتش هاو لقاه سيرتو هي لا تبغيني يا لا تدور وجهها ويا يا الحبال اللي هي الحبال قولولي يا الشيرة مالها ويا بالك ما تبغينيش على ما تقول شوية يا لحظة بقولوا لي يا زنجوري يا مال هويا لا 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 لي ويا وما دام ولادك حبك احلى يا لا والله ما نرباح هويا وما دام المسلمين في كتابي يا لا والله ما انطلع للخير وياي ومدام المسلمين جايبينها ورايا يا والله ما نشوف الخير وياي attends regardez ce qu'on va mettre j'ai une idée on va mettre la musique ومدام عاون الله في كتابي يا لا والله il est content ouais ومسمي روحو عاون الله يا ومسمي روحو عاون الله putain pourquoi moi t'as pas mis ça c'est lui va c'est lui va c'est lui va c'est lui va Linda غادي نبلوكي لك الميساج تاعك بعدا ما تجيش عندي في البريفي تقول لي خلي على بلوكي انا قلت لك اتاندي دو سكوند الله يشفيك هذه والله لا توالمك حمزه قسما بالله العلي العظيم والله والله ان شاء الله ان شاء الله نو تانك ترانا متفاهمين جوست اكوت سكن جوست اكوت هم كون سوها بعينيهم كون سوها الطفلة الله يحفظ ديوس يا ربي اللهم إن كان نسيحنا فأعطيه وفا بفا دي لا موسيقى كوتي علي سي بوكو حمزة مايات روحي روحي صلاة التراويح روحي صلاة التراويح روحي كنت مصليت صلاة التراويح روحي والله لا كنت نصلي انا ويجي خلونا ما خلونا ايها ايها الحمد لله انا عاون انا قلت شوية انا عن جد ما ذاك واعط اللي بعدونا انا تروي تولي انا خايف لا ميوزيك الله يسلمك تحية الزهو تحية الزهو والله العظيم والله ميرسي ميرسي والله ميرسي ما شيري ميرسي ميرسي تري جونتي ميرسي ا توا ميرسي ا فو ميرسي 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 اوكي ميرسي تري جونتي لي زام خديرو في رجلي من هيك عارف كالعاده وميرسي بزاف بزاف ما شيري ميرسي تري جونتي بور كونفيونس بور ريسبي دي لا قلب كما ذكرت تيرسي فو والله فوزيت فوزيت والله اي على فوش ابو ابو ابوني يا حمزه ابوني يا ابوني ابوني تو سي بو سي بو ابوني وازي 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 اوكي خديرو مرسي خديرو مرسي تري جونتي خديرو في رجلي من هنا في رجلي من هنا هيا ريح سمعتني والله خرجت خرجتنا على الديد